السلام عليڪم ورحمة الله وبرڪاته بسم الله الرحمن الرحيم. يهودين مان جن ڪفر ڪيو انهن تي دائود ۽ مريم جي پٽ عيسيٰ عليه السلام واتان سندن انهيء روش ڪري لعنت ڪئي وئي ڇاڪاڻ ته هنن سرڪشي ۽ نافرماني ڪئي ۽ هو حد کان لنگهندڙ هئا. ۽ هو جيڪي ڪنا ڪم ڪندا هئا تن کان هڪ ٻئي کي اصل نه روڪيندا هئا ۽ اها ضرور هڪ خراب روش هئي. جيڪا هنن اختيار ڪئي هئي. اي محمد صلّي اللّٰه عليه واٰله وسلّم! تون انهن مان گهڻن ماڻهن کي ڏسندين ته هو ڪافرن سان دوستي رکن ٿا ۽ سندن مدد ۽ پٺڀرائي ڪن ٿا. يقيناً اهو بڇڙو عمل آهي جيڪو هنن پنهنجي پاڻ لاء اڳتي موڪليو آهي. ان ڪري الله مٿن سخت ڏمريو ۽ هو هميشه عذاب ۾ رهڻ وارا آهن. ها جيڪڏهن اهي ماڻهو سچ پچ الله تي ۽ نبيء تي ۽ جيڪي ڪجهه مٿن نازل ڪيو ويو آهي، يعني قرآن، تي ايمان آڻين ها ته انهن ڪافرن کي ساٿي ۽ مددگار ڪري نه وٺن ها ته انهن لاء ڏاڍو چڱو هو. پر انهن مان ڪيترائي فاسق، نافرمان ۽ بي دين آهن. اي پيغمبر صلّي اللّٰه عليه واٰله وسلّم! تون واقعي ايمان وارن سان، عداوت يا دشمني ۾ سڀني ماڻهن کان زياده سخت يهودين ۽ مشرڪن کي ڏسندين. ۽ مؤمنن سان دوستيء ۾ سڀ کان ويجهو ۽ قريب صرف انهن کي ڏسندين جن چيو ته بيشڪ اسان نصارا آهيون ۽ اهو ان ڪري جو انهن ۾ يقيناً ڪي پادري ۽ راهب آهن ۽ انهن عبادت گذار عالمن ۽ زاهدن ۾ وڏائي ۽ تڪبر نه آهي. ۽ جڏهن هو قرآن ٻڌن ٿا جيڪو رسول تي نازل ڪيو ويو آهي ته تون ڏسندين ته حق شناسيء جي ڪري سندن نيڻن مان بي اختيار ڳوڙها ڳڙي پون ٿا ۽ اهو چون ٿا ته اي اسان جا پروردگار! اسان هن ڪلام ۽ جنهن تي اهو ڪلام نازل ٿيو آهي، يعني محمد صلي الله عليه واٰله وسلم تي ايمان آندو، تنهن ڪري اسان کي ان برحق چوندڙ شاهدن ۾ لک. ۽ پڻ چون ٿا ته، آخر اسان الله تي ڇو نه ايمان آڻيون ۽ جيڪي به حق اسان وٽ آيو آهي ان کي ڇو نه مڃيون ۽ اسان ته اها اميد رکون ٿا ته اسان جو رب اسان کي صالحن ماڻهن ۾ داخل يا شامل ڪندو. پوء الله سندن انهيء چوڻ تي کين اهڙا. باغ عطا فرمايا جن جي هيٺان نهريون وهن ٿيون. اهي انهن ۾ هميشه رهڻ وارا هوندا ۽ اهو ئي اجورو آهي محسنين يعني نيڪوڪارن لاء ۽ جن ڪفر ڪيو ۽ حسد، تڪبر، نفاق ۽ بغض جي ڪري اسان جي آيتن کي ڪوڙو ڪيائون اهي دوزخي اهن.